امریکہ ءَ چہ ہور ءُ ہاراں اثرمند بوتگیں پاکستان ءِ مہلوک ءِ واستہ 10 لکھ ڈالر کمک کنگ ءِ جار جتگ۔ استیں ہور ءُ ہاراں پاکستان ءِ مہلوک سکا اثرمند بوتگ ءُ گیش پاکستان ءِ کمک کنگ ءِ گمان ہم ظاہر کتگ۔ امریکہ ءِ دری کارانی وزیر انٹونی بلنکن ءَ ٹویٹ کتگ ءُ گوشتگ، ما گوں پاکستان ءَ گرانیں وہد ءَ ہمراہداری کنیں ءُ اثرمند بوتگیں مہلوک ءِ چارگ ءَ ہم کنگ ءَ ایں۔ گیش آئی ءَ گوشتگ کہ 1 ڈالر داتگ ءُ گیش 10 لکھ ڈالر ءِ جار ہم جتگ۔ زوت اے پیسہ ہم پاکستان ءَ رسنت۔ اے پیسہ امدادی پیکجاں ابید دیگ بنت تاکہ پاکستان چہ اتکیں موسمیاتی تباہ کاریاں وتا رکینگ ءِ کوشش ءَ بکنت۔ گیش آئی ءَ گوشتگ کہ پاکستان سکا اثرمند بوتگ، ہاسکر صوبہ بلوچستان ءِ مہلوک ہم سکا اثرمند بوتگاں۔ امریکہ ءِ دری کارانی وزیر ءِ گوشگ انت کہ گوں پاکستان ءَ اے سکیاں ہمراہداری کنیں دانکہ لس مہلوک کمو آسودگ بہ بیت۔ وش نیوز، کراچی۔